اوزر اوزر اوزر، شوف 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 شو قداش معبية الشجرة، تبارك الله. هذا الحب ملوك الصغير اللي مقبل كنت نقص منه، قصيت من هنا وما في باليش اللي هنا هي معبية برشا. هذا الكل في الغابة يعني فلد يعني بري، حب ملوك بري، ما هذا صغير برشا، اثنين برشا والله والله مش عادي. تفطر جيت تعمل دورة، تعبي كرشك بالحب ملوك، تبارك الله. راس راس بري من الغابة، لهم داوي لهم مسقي لا حد شيء، فهمتني؟ غني بالفيتامينات بلاش فلوس، تتعدى من هنا قص صحة وبشفاء. كلمك حد تاع الغابة هذا، غابة ورق، واو بارك الله مشكة. شوف الفوق راه والله باللي نحكي لكم شوية، وعلى ذاك البزاوش هنا تتكاثر بالآلاف والمليارات، خاطر عندها المرعى هنا. شوف تفرجوا تفرجوا، راني نحكي على حاجة معناتها بسم الله ما شاء الله، ها شجرة عظيمة برشا. واو ها ها واحدة أخرى، شوفوا واحدة أخرى نخ أين، واو شوف واحدة أخرى، ها والله الكل في الغابة، ها خلينا نزيد ناكل. شوف ها تحت كعبة، أزو ما كان شباتسيرا نون دان نختش هابون كان. واو تفرجوا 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 ما ندعف نيش ما أوفهرنا. Nee, aber die Manu kann dir erzählen, was ich letztes Mal gemacht habe, wo die Kartoffelsalat gekauft haben. Verschimmelte Kartoffelsalat. Erstmal habe ich einen Schimmel gegessen und dann. Ja, weil die Manu hat gemerkt, dass die irgendwie so dick gewesen ja, war. Der andere auch. Aber ja. Die Dann schmeckt mir besser. Wie normal. Ja, weißt du warum? Weil zweite Mal. Die war richtig mit gelber Rand überall. So, Schimmel habe ich gesagt, nee, die kann ich nicht ungekocht essen. Ja, bei uns wird eigentlich kein Essen.